اڑے نہ بی تو پریشان ہے چیا؟ من حیرانوں، درستیں ضرورت پورا، کوانٹو پر سائیکل ترا ہستیں، گاڑی شمارا ہستیں۔ من وان نہ زانیں من چیا پریشان ہے، چے واسطہ پریشان ہے آخر؟ جستا مکن یار، من پتے واسطہ پریشانوں۔ باری روگ رو چپل گاراں، ہر رو سائیکل پتا گون بورتی، ایرونی گو فرائیں چکرینگو، آنگو، پتے واسطہ سخت دے پریشانوں۔ نبن چونی بکش، من فوجی بدیے۔ آو یار، منی بیات بھی انچوشیں نشہ آماچیں۔ اور ما نزاناں ایشرا چون بکناں اور ایشی واسطہ مارا قاضی تو سوجے بدے، یعنی ایشرا ما چون بکناں۔ آو یار، اے یک بلائیں وبائے، اے بیماری ءَ مرچی مئے لوگ لوگاں تہا آماچیں، نشہ آماچی، اے بلائیں یک ریشے سمجھو، اے ہر کسی لوگ ءِ توکا اے پادا انت۔ آو یار، ایشی ءَ مارا بزگ کتا، منی بیات انچیں، ایشی ءِ پت ہمے وڑیں لوگا، یعنی ہچ نیلاں، ہر چیزے بے لوگا بننتی۔ ما ڈنا در اتک بھی نہ کناں، ہمے حساب ما در بیایں ڈنا، مارا ہر یکے جست کانے کہ بیا تیرونی چشی آئیں، شما ایشی ءَ سرپد نہ کنے، یعنی ایشی ءَ گرودار نہ کنے۔ نو لازم مارا الم وڑے نہ وڑے ایشانی واسطہ کنگی ایں۔ بل یار، ایشانی گپا۔ گڑا شما باریں بیگاہ مشاعرہ، شما تیار کائے گوں مشاعرہ منی گوما ہی نا؟ آو یار، بیان مشاعرہ ہمودا۔ آو، ہما کو ٹیم پاس کنے، شما بھی دل گوش پہ برین۔ آو۔ سنگریٹ دے گوں۔ پیسہ گوں نے۔ سردار گوں نے۔ تا گوں وتی بری شون کو نہ دیے۔ دیراں گڑ سنگریٹ زین کنا ہچ گوں نے شون کر نہ دیے گوں وتی بانی۔ دیراں گڑ دکان نہ دیے۔ دکان۔ تو اڑے بیا بے دے، گوتی پر چون کنجوس کے۔ ما پار دھن تو پیسہ۔ تو اڑے وتی پر کنجوس۔ نہیں، مانی بار گومی شپے تو تو میں دو ٹائم آیا۔ گراں، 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 بابا دیما سیتی گراں، کلندر سیتی۔ برے، برے۔ برے تو یار۔ برے، برے۔ ماروان سگریٹ بدے۔ شمارا ڈے کلام بجن، شمارا گوس بجن، ای کاری شما گوس شمارا بجن، ای زندگی چی و مرگ گیش اتری وا۔ گوس چتگا، یا سیڈا گوشتے چلا چلا ڈنڈا، آ گوشتے۔ سرا کپتگے آڑا، سجر چ دے کار روزگار نہیں، سجر چ بہتر ایرون بکشے۔ زو گھر بگو۔ دئی بوتا۔ اے شوکت سر، سر، برے، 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 برے۔ برے، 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 برے۔ برے۔ آڑا، آڑا۔ سجو چ نشہ بکنی۔ ابا ترا چون تو من چیزے ورگ نیلے؟ کنے نشہ پڑا کائے ما چیزے ورگ نیلے۔ رات تو جا نشہ بے شرم ابا، تو مارا مرچی دے ما روی لوگا چی بابا ما درد پائیں من نیائی مرچی وتی لوگا۔ السلام علیکم۔ جان ٹھیک ہے، برابر ہے۔ کہ وش۔ بل تو حال کن من چی کار نہ کن جلدی کن۔ کمپنی کار بکن نا۔ کمپنی کار بکن نا جلدی تر چی؟ پیٹ کم گوش کرا رے۔ اگر چی کار بکن۔ کار نہ کن جلدی مطلب چوش کن، چو مولا تو دیا گائے۔ چی؟ ہاں؟ تو ہے سادی گپ نے لے، منا زر گون نی۔ تو بڑا گرا۔ منا زر گون نی، من قسم بی من زر گون نی۔ سجل چو تو ذلیل کتا۔ کوٹ زر زر تئی واسطہ۔ من نہ دیں زر، من کہ زر جن گون نی۔ دردی کے صبح نہ۔ این من زر کے گون نی، من ترا گوشگا ہوں کہ زر من گون نی۔ صبح سیٹ پالا۔ من وم پریشان کتا کمپنی والے تو پتہ زر بد من زر گون بی بی۔ تو سادی بدے نا تے کمپنی۔ من نہ دیں۔ من زر جن کے گون نی۔ تو سادی بدے۔ زر گون بی بی من ترا دیں۔ چر پنجی۔ پنجائی گون نی منا۔ برو تو امان گو۔ ہلو۔ اللہ بم بیتا بے لگا، تئی کمپنی بسچا۔ شیڑے شومی۔ اچ ترا ور پگرینگ آنگو وڑے کہنے سیٹا شوم اچ نرش شباز بکشا۔ بسچا تئی کمپنی بم دے گرا۔ ہاں یار، زیکی مشاعرہ، زیکی مشاعرہ سک وشا، نئی مکرا یار، چونے زبردست شعر وان۔ مانا یار۔ ما شمارا اچھے ما گوشی بیائے رونے مشاعرہ شما، مشاعرہ ہی دے، شما وتی گم، مشاعرہ شما وتی گم و پریشانی دور باں۔ آو یار، زی سک وشا، ما نزانتا چو وشیں، چیا کہ مارا شوق نبوتا ای چیزے نا۔ ہاں، نو شما وتی انٹرسٹ بڑی، ما شمارا اچھے ما گوشتا۔ آو، ارے اچھے ما ای وڑے مشاعرہ ہے پروگرام مارا حال دے۔ لالا، بس بیا، شما شمارا کار دے، نو وتی تواری زوری کو ما شمارا من دے۔ لا، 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 بیستی بدے۔ برو، ما تو بوڑے منا اے ٹیبل بیستی کوجے۔ ہمیشہ منی مستریں برات مارا بزگ کتا، ما نہ کہ لوگا چیز نہ کہ چیز۔ واقعی یار تو نام گپتگا کہ تو منا بیاتی تو یار تو اڑے بیل گپ، تو نشہ آماچی ہمیشہ۔ اڑے یار، ای و سک بزگی۔ شے ہم لوگ مستر کتا، شیارا شر کتا، بلے انگا نشہ وتی حالا نہ داں۔ اڑے یار، ای سک بزگی یار، ای ختم ہے، مطلب بچا مچا۔ آو نا، شے مارا ذلیل کتا، بزگ کتا۔ برو، برو، ما گو مارا اے ٹیم پیسہ کجی؟ تو ابھی شرے نہیں ہے ہو۔ چالیس تو۔ تو کارگین گار تو کنا، یار، بڑا جی۔ او، سر نوکے گوٹے دو گوٹا بہتر ہے سامان۔ نوکے گوٹے، اللہ بدے۔ گوٹے ہے سامان یار۔ تو منا نہیں تو دائما تو شر کے دائما بنا۔ دے، دے، دے۔ بڑا جی۔ اب تو بس تو آنے گئے نا۔ ہاں۔ جلدی کر۔ تو استاد، اے سے جاسم دبا کا کلام بچے بیستی نہ آتی، کمپنی بس چاہتا۔ تو جلدی کا یار، شب بس بنائے نے۔ گھنٹہ ہی بہتر کا دکھے نے۔ گھنٹہ ہی بہتر کا دکھے نے، نشتے کا اشکا شو۔ جلدی کا۔ جلدی کا یار۔ تو بھلے ایک گھنٹہ ہی بہتر کدی، کدی تئی پت آئی مرتا۔ تئی پت وفات کتا۔ گل چاروکاں، مئے مرچیگی ویڈیو ءِ بنائینگ ءِ مول ءُ مراد اش انت کہ بایدیں مردم بچارنت، اگاں اے وڑیں مردماناں بہ بچاریناں نشہ چی ءُ اشانی سرا کار ہم بکناں، اشاناں بہ بچاریناں، بروکاں چہ نشہ چی۔ اے پارٹی دست ویڈیو بنائینگ کہ مئے کار کن پارٹی اشاں ہر رکیتی گپاں جاں۔ شاید گپے جائی کہ بارے شاید۔ نہ، ما ہمے گوشگ لوٹاں قوم ءَ را، وتی راج ءَ را، باقی اچی گونڈیں نسلے آنی واسطہ بھی یک سبقے۔ بالکل۔ یک کلاسے سمجھو، یک استادے آہانا کہ ہما حساب گائیڈ کا سمجھارینی، یک سبقے آ قوم راجا بچارا کہ نشہ انجام چی، نشہ چی فائدہ استیں۔ نشہ توکا اللہ فقا، اللہ رب العزت چار روچے زندگی داتا، انسان ہمی بسوچی کہ میں چار روچے زندگی را وتی شریں زندے جوڑ بکیں۔ آ نشہ چی نفرت بکن اور وتی سنگتانا، وتی دوستانا، وتی براتانا، او کام کا آ کسے کہ مئے واجہ، مئے عزیز وتی چکانا ہر یکے وتی آنا ہمے نصیحت بکن کہ اللہ پاک اے نشہ دشمن نصیب مکن۔ اچو کہ مئے پیشہ بلوچاں گوشتا کہ دشمنارا تیر مجا مکش، دشمنارا تیر مجا مکش، دشمنارا نشہ سرا دے۔ نشہ آئیگی مقصد مول و مراد گپے ہمے بوتا کہ نشہ صد مرگیں، انسان واسطہ صد مرگ وجہ۔ ای یک بنائیں، یک داستانی، یک ویڈیوی، یک فلم یا شکلا بنائیتا، یک وتی شائع کتا وتی دوست و عزیز و براتانی واسطہ کہ ای اللہ پاک مارا شمارا، ہم یک شمے چکانا، نسلانا، قومارا، دشمنارا اللہ پاک نشہ سرا مداں۔ تو واجہ چی بارے، ای بارے چی گوشت کنے؟ میں پر دوست پیش ما وتی ٹیم ءَ را وش اتک کناں کہ مئے گوما ٹیم ءَ تاوان کتا۔ اے بلا ورشائیں شاہد، رضوان، جاسم، شمس، کبیر، ڈاکٹر صہیب شاہ، من فیضان فیض۔ ما وتی راج ءَ را، وتی قوم ءَ را ہمے کلوہ دیگ لوٹاں کہ اے چاگرد ءِ توکا اے نشہ مئے چاگرد ءَ را سوچگا ایں۔ نشہ انچیں وڑے ءَ مردم برکینی، مردم برپ ءِ وڑا وتارا بپل گاری صاف بکن۔ او مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، او شیئر بکنے۔